بھئی مہربانی کرو، کوئی تھی سڳدی ہے تے ساݙے گھر ہر شے لڑھ ڳئی ہے، کشے نہیں بچ ڳئی، ساݙی کھاوݨ پیوݨ دی کشے کائنی، کوٹھے ہر شے تباہ تھی ڳئی، سوݨی ہر چیز کشے، گلاس پاݨی پیوݨ دا کائنی۔ بکھ نے اساں مردے ہیں، نکے نکے میݙے ٻچے ہن، گھر والا میݙا کرݨ والا نہیں، میں روڈ تے میکوں آوݨ کوئی نہیں ݙیندا، میں کیا کراں؟ مہربانی تھی سڳدی ہے تے ساݙے نال تعاون کرو، ساݙی کشے کائنی، کھݙی ہکا بچ ڳئی، اساں چٹ تے کھڑے ہیں تاں۔ تے تباہ تھی ڳئے، کشے کائنی، کپڑے پاوݨ تے فجروکے بکھ نے مردے کھڑے ہیں۔ سارے گھر ڈھہ ڳئے، ݙیکھا کشے کائنی، کوٹھے سارے ڈھہ ڳئے، ہر چیز لڑھ ڳئی ہے۔ ساݙی کوئی امداد تھی سڳے تاں کرو، ساݙے کپڑے کشے کائنی پاوݨ دے۔ خدا دی نہیں بچ ڳئی، ساری زندگی دے وچ ایہا کم کݙاہیں نہیں تھیا۔ ایجھے دے گھر ترے ترے کپڑے بچ ڳئے، پاݨی پیوݨ دا تھاں ہی کوئی نہیں، اساں کݙے ونڄوں؟ ساݙے کوئی جے کھڄاں کھڄاں ساݙیاں بݨیاں ونڄن، مہربانی کرو اللہ واسطے۔ 2 مہینے دی شادی تھی، ساݙی ہر شے لڑھ ڳئی، ساݙی سیج لڑھ ڳئی، ساݙے کمرے ہر شے لڑھ ڳئی ہے۔ اللہ دا ناں منو، ساݙی امداد کرو۔ ساکوں فجروکا ناشتہ کہیں نہیں ݙتا۔ ہاں، سامان میݙا لڑھ۔ لڑھ ڳئے، ساݙے جُتیاں، کپڑے، ہر چیز لڑھ ڳئے، ساݙی کھاوݨ دی کشے کائنی، اساں بکھ مردے ہیں۔ ساݙے دال وی لڑھدا ہے، ساݙے کپڑے وی لڑھدا ہے۔ انٹرویو گھن کے میرے پر مہربانی کرݨے پئے۔ سامݨے ݙیہدے پئے، سلھیں لوک سنبھالے تے دلیر۔ پچھے جیلے ٻال ٻݙݨ تے آئے، پچھے او ریت۔ ہݨ اوں توں بعد ولا ولے نہیں کہنا۔ سر، تے ایندی لاش پئی ہئی، تے انہاں وارث آئے ودن، تے 1122 والے آئے ودن۔ او لاش لبھ ڳئی ہے، تے وارث اندر کھڑن۔ وارث کیڑھے ہن؟ خادم تے ٻیا اسلم۔ اے چھتاݨی وستی والے جیڑھے ہن، جنہاں دے 10 ٻال لڑھ ڳئے ہن؟ جی، جی۔ انہاں چوں اے ہک ٻال ہے۔ جی۔ اے او سال والا ٻال ہے، انہاں پتر ہے۔ جی۔ اڄ اتھاں لبھ ڳئے کھیت وچوں۔ لبھ ڳئے، جی۔ ریسکیو موقع تے آ ڳئی، اوکوں چاوݨ لو۔ جی۔